پلے نیاں سائیڈاں پر جیہڑی فٹ پاتھ ہے نا، او بالکل اینڈ ہوئی گئی ہے۔ اس نے نال تے کوئی نہ کناری بنائی سی نے، لیکن ایک کناری جیہڑی ہے نا، او ساری ٹٹی گئی ہے۔ اے تکنے پے او، اس نے اپر جیہڑا نا سپورٹ اے ہے، اے سی، اے تلوں اے ساری اس نے نالوں کریک ہوئی گئی ہے، اس نے اپر فٹ پاتھ سلیباں پئیاں۔ ادھروں تاں پانی بالکل کول لگنا ہوئے، ٹاپ اپروں نہیں اتنا محسوس ہونا، لیکن اس سائیڈ اپر تکو ہاں۔ پرلی سائیڈ جیہڑی ہے نا، او شروع کیتی ہے نے، تقریباً ہاف تک آکھی سکنے ہو۔ اس سائیڈ کی جیہڑا شروع کیتی ہے نے نال۔ اے ترتیب جیہڑی ہے نا لانن پے، بس اوپر ٹاپ تک جاسن تے پھر مڑی کے سیٹ ہوئی جاسی۔ اصلی بارشاں جیہڑیاں نا، او نہیں رکن لگیاں۔ ایوری ڈے بارش ہونی ہے۔ ایلی دیوار جیہڑی ہے نا، اس کی تے کافی ہائٹ پر آندا نے، کنٹینیو لے کے گئے نے اس جگہ تک۔ اور اسے طرح پارلی جیہڑی سائیڈ ہے نا، اس کی بھی اسے طرح ہائٹ پر آندا نے، لیکن ہن اے آلا جیہڑا ایریا نا، اے رہی گیا ہوا ہے۔ اس جگہ چ کافی زیادہ گہرائی ہے نا، اس وجہ تو پانی اس نے اندر ہی سٹاک ہوئی رہیا ہے۔ لیکن ہن اگے جیہڑا نا رستہ بنی گیا ہے تھوڑا تھوڑا۔ او تکو جوان جائی رہیا ہے ہن، ٹیوب لئی کے آیا ہے اور ٹیوب پر ہن جاسی پانیاں نے وچ۔ ویلکم آنا جناب تساں کی نیو ولاگ وچ۔ اج کافی دناں بعد آئے ہاں فلائی موڑ والی سائیڈ پر۔ اسفالٹ نا کم جیہڑا ہے وہ لیٹ ہی ہونا پیا۔ اس سائیڈ پر فائنل لیئر جیہڑی ہے وہ رہنی ہے۔ اس تو بعد ڈرین نا کم جیہڑا ہے سائیڈاں آلا، وہ بھی اسفالٹ تو بعد ہی ہوسی۔ کل تساں کی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ جیہڑی ہے نہ سا شیئر کر سکیا، کیونکہ ٹاپ نا جیہڑا ولاگ ہے نا، او تساں کی ساری اپڈیٹ کل دتی سی، کس طرح بینک بیڈ تبدیل ہونے ہیں اور کس طرح جناب ساری سیٹنگ ہونی ہے۔ انٹرنیٹ اجے تک آزاد کشمیر نے اندر بند ہے اور 4 جون تو لئی کے جولائی بھی گزری گیا، اگست جائی رہیا ہے ہن، اور اجے تک انٹرنیٹ جیہڑا ہے وہ آزاد کشمیر نے اندر بحال نہیں ہویا۔ الیکشن نے کچھ دناں چ جیہڑا ہے نا اوپن کیتا ہوا، جدوں میرپور چ نا الیکشن کرانے سن، اور جیسے الیکشن کلوز ہوئے نال ہی پھر سروس بند کری گئے۔ چیمبر آف کامرس والیاں بھی ڈیڈ لائن دتی سی 15 اگست نی، لیکن وہ بھی گزری گئی۔ اور اس تو بعد اج انیاں کافی نیوزاں چلی رہیاں سن کہ جس طرح دا سکول کالج بھی کھلی رہندا ہے، اس طرح انٹرنیٹ اوپن ہویا، لیکن اجے تک انٹرنیٹ اوپن نہیں ہویا۔ رٹھوا ہریام برج نا کم ہی مکمل ہونے نی طرف جائی رہیا ہے، اور پلی نے جیہڑی بیس وچ کم ہوئی رہیا سی اور سائیڈاں پر کم ہوئی رہیا سی، وہ بھی تقریباً مکمل ہوئی گیا ہوا ہے ہن۔ اور اج جلی کے تکنے آں کہ پتھراں نا کم جیہڑا ہے وہ کتھے تک پہنچیا، اور اس تو بعد ٹاپ نی کیا ایکٹیویٹی ہے۔ پانی جیہڑا نا سب تو بڑی نیوز جیہڑی ہے نا، پانی نی ہے، تکنے کہ پانی پلی نے کس جگہ تک پہنچیا ہوا ہے۔ بس پہنچنے لے آں پلی نے کول۔ دیواراں نا کم سی جیہڑا وہ سارا مکمل ہوئی چکیا ہوا ہے، اور گیڑا جیہڑا نا وہ بھی ادھروں انہاں فائنل کری چھوڑیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 17 اگست اور دن ہے سوموار نا، اور اس ویلے تساں نال شیئر کرساں اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ۔ کل تساں کی اس سائیڈ نی اپڈیٹ نہ سا دئی سکیا، اور اج پلائی موڑ تو لئی کے تے گیڈا تک ساری اپڈیٹ دیساں کہ کیا کیا کم ہوئی رہے ہن اور کیڑے کم اگے مزید ہونے آلے ہن۔ پتھراں نا کم جیڑا کتھے تکر پہنچیا اور پانی جیڑا نا او کتنا نزدیک آئی گیا ہوا پلی نے۔ تے اے ساری ڈیٹیل ہوسی اس ولاگ نے اندر۔ اس تو پہلے تساں ہمارا ولاگ تکیا ہوا ہے، ٹاپ نی ساری صورتحال، بیرنگ پیڈ نی اپڈیٹ اور میرپور سائیڈ نی اپڈیٹ۔ تے اچھا، ہن کنٹینیو کرنے آں اس ولاگ کی۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ پہلی دیوار اجے رہنی ہے، اس دیوارا نا اجے پتہ نہیں کیا کرسن۔ پارلی سائیڈ جیڑا نا بڑی زبردست ہوئی ہے، تکنے لگی نا کتنی ہائٹ پر بنتی ہے۔ اس ویو تکنے پے ہو اسلام گڑھ سائیڈ، پلی نمبر 1 نا جیڑا سٹارٹنگ ویو ہے نا، او تساں تکنے پے ہو۔ اور اس سائیڈ اپروں ایلی دیوار جیڑی ہے نا، اس کی تے کافی ہائٹ پر آندا نے، کنٹینیو لے کے گئے نے اس جگہ تک۔ اور اسے طرح پارلی جیڑی سائیڈ ہے نا، اس کی بھی اسے طرح ہائٹ پر آندا نے، لیکن ہن اے آلا جیڑا ایریا نا، اے رہی گیا ہوا ہے۔ کیونکہ اس سائیڈ پر بھی تک لگے ہوسو، یہ سارا ایریا بھی بالکل خراب ہے اور اس کی بھی کافی زیادہ ہائٹ نی ضرورت ہے تاکہ پانی اتھوں بیس آلی سائیڈ پر نہ جائے بلکہ ڈرین نے اندر جائے۔ اور ہن جناب پانی چیک کرنے آں کس جگہ تک پہنچیا ہوا ہے۔ پلی نے اپر جانے آں۔ اے لو جی، اس جگہ چ کافی زیادہ گہرائی ہے نا، اس وجہ تو پانی اس نے اندر ہی سٹاک ہوئی رہیا ہے۔ لیکن ہن اگے جیڑا نا رستہ بنی گیا ہے تھوڑا تھوڑا۔ او تکو جوان جائی رہیا ہے ہن، ٹیوب لئی کے آیا ہے اور ٹیوبے پر ہن جاسی پانیاں نے وچ۔ اے تکو۔ کیڑا کیڑا بندہ ٹیوبے پر نہاتے آوے پانیاں اچ، یعنی کہ منگلا ڈیم اچ، جیڑے اسپیشلی ساڑے اوورسیز ہن یا اتھے نے جیڑے بندے نے، اتھے تاں خیر ساڑا نیٹ ہی کونی اجے، لیکن ساڑے اوورسیز ہن جیڑے، انہاں چ کافی زیادہ اکثریت جیڑی ہے نا، او اس ایریے چ ہے۔ اور جس طرح تکو نکا جائی رہیا نا ٹیوب لئی کے، ہن ٹیوبے پر تری کے جاسی پار۔ اے بڑے خوبصورت جے مناظر تساں تکن لگے ہوئے ہو جناب، منگلا ڈیم نے۔ اے او دیکھو جی۔ میں بھی ویسے سوچنا ہونا سا کہ منجھاں تے تری کے اتنے دور لگیاں جانیاں، جیڑے بندے نال جانے نے، او کس طرح جانے نے؟ تے دیکھو جناب، انہاں وی ٹیوباں رکھیاں نے نال تری کے نا، اے وی انہاں نے نال نال پچھے پچھے لگے جانے نے۔ چلنے آں جی ہن باقی جیڑی اپڈیٹ ہے نا، اس نال او شیئر کرنے آں کہ مزید ادھر کیا ہے صورتحال ہے، اور بیس آلی سائیڈ پر جلنے آں اور تساں کی پتھراں نی اپڈیٹ بھی دینے آں کہ پتھراں آلا کم جیڑا نا او کتھے تک پہنچیا ہوا ہے۔ پلے نیاں سائیڈاں پر جیہڑی فٹ پاتھ ہے نا، او بالکل اینڈ ہوئی گئی ہے۔ اس نے نال تے کوئی نہ کناری بنائی سی نے، لیکن ایک کناری جیہڑی ہے نا، او ساری ٹٹی گئی ہے۔ اے تکنے پے او، اس نے اپر جیہڑا نا سپورٹ اے ہے، اے سی، اے تھلوں اے ساری اس نے نالوں کریک ہوئی گئی ہے، اس نے اپر فٹ پاتھ سلیباں پئیاں، تکنے پے او۔ اور اسے طرح ادھروں جیہڑا نا بالکل ختم ہی ہوئی گئی ہے، نالوں کنکریٹ جیہڑی ہے نا لہی گئی ہے۔ اس وجہ تو جیہڑا نا اے فٹ پاتھ سلیباں ساریاں ادھروں ڈسٹرب ہوئیاں اور اس جگہ چ ہی کونی۔ ایہہ سیم صورتحال اس جگہ پر ہے۔ اے تکنے پے او۔ اے سارا وی انہاں کی سیٹنگ کرنی پیسی، کیونکہ اس وجہ تو ساری سیٹنگ جیہڑی ہے نا، او ٹوٹی ہوئی ہے، بیلنس سارا خراب ہویا ہوا ہے۔ اچھا، ہن جلنے آں بیس آلی سائیڈ پر۔ پہلے رارلی سائیڈ تکنے آں، ادھروں صحیح مکمل ویو نظر اچھنا نا۔ کنکریٹ تے میرے خیال اچ کونی نے کیتی، کیونکہ اجے ساری سیٹنگ جیہڑی ہے نا، او مکمل کونی ہوئی۔ لو جناب، ادھروں تاں پانی بالکل کول لگنا ہوئے، ٹاپ اپر نہیں اتنا محسوس ہونا، لیکن اس سائیڈ اپر تکو ہاں۔ پرلی سائیڈ جیہڑی ہے نا، او شروع کیتی ہے نے، تقریباً ہاف تک آکھی سکنے ہو۔ اس سائیڈ کی جیہڑا شروع کیتی ہے نے نال۔ اے ترتیب جیہڑی ہے نا لانن پے، بس اوپر ٹاپ تک جاسن تے پھر مڑی کے سیٹ ہوئی جاسی۔ اصلی بارشاں جیہڑیاں نا او نہیں رکن لگیاں، ایوری ڈے بارش ہونی ہے اور اس وجہ تو جیہڑا نا ڈسٹربنس ہوئی جانی ہے۔ اوپروں جیہڑا پانی اچھنا نا، اس نی وجہ تو سارا نظام خراب ہوئی جانا۔ دوبارہ جیہڑا نا او وچ ساریاں دراڑاں پئی جانیاں، او پھر دوبارہ خاکہ پانے نے اور پھر مڑی کے اس کی بیلنس کرنے۔ اے آلی سائیڈ جیہڑی ہے، اے تے بالکل 100% مکمل ہوئی گئی ہے، جسٹ ہن اس نی کنکریٹ جیہڑی ہے نا، او باہرلی سائیڈ پر رہنی ہے۔ اور اس سائیڈ ہی اجے بالکل ٹچ کونی نے کیتا، اے اجے وی اسے طرح ہی ہے جس طرح پہلے آ سی، کیونکہ اس سائیڈ پر پتھر لانے شروع ہی کونی نے کیتے۔ اے میرا خیال ہے انتظار کرنے پے کہ بارشاں ختم ہون تے پھر اکو دفعہ ہی کم شروع کراں۔ اے تکنے پے۔ اور بہت جلد پانی جیہڑا نا انہاں دوواں دیواراں نے درمیان وچ آئی جاسی۔ اے اساں تکی ہے جناب، اس نی بیس آلی سائیڈ نی اپڈیٹ، پتھراں نا کم کتھے تکر پہنچیا ہوا ہے اور کنکریٹ جیہڑی ہے نا اجے نہیں ہوئی اور اے سائیڈ جیہڑی ہے اجے وی سٹارٹ نہیں ہوئی۔ تے اچھا ہن جلنے آں پلی نی پارلی سائیڈ پر اور ادھروں کیا اپڈیٹ ہے او تکنے آں۔ اور اس سائیڈ پر تساں تکنے پے او پلی نی دوسری سائیڈ، اور ادھر جناب اے سائیڈ جیہڑی ہے نا بالکل کمپلیٹ ہوئی گئی ہے۔ جس طرح اس نی ہائٹ اس کی فائنل کیتا نا اس جگہ تک، اسے طرح اس سائیڈ پر وی دیوار بنسی۔ اے جتنے پول ہیں نا، اے سارے اتھوں پٹسن اور انہاں کی بالکل او جس طرح کارنر وچ بنتی ہے نا دیوار اے آلی، اس نے نال اسی اٹیچ کری کے نا اے ساری دیوار ادھروں فائنل کرسن۔ فی الحال اتھے پتھر وغیرہ پین، انہاں کی بن سٹسن۔ اس جگہ کی تاں اجے چھوڑے نے کیونکہ اجے مزید جیہڑے پتھر نا ضرورت پیسی نا، اے پھر جگہ خالی ہوئی جاسی جس لے، تے پھر مڑی کے اس جگہ پر وی سیم اوہے جی دیوار بنسی۔ اس تو بعد اے سارا فائنل ہوئی جاسی۔ باقی گیڑا جیہڑا ہے او تاں فائنل کیتے آ اسفالٹ واسطے۔ باقی اس تو اگے اک دو دیواراں ہور بنتیاں سن، اس نی سائیڈاں پر وی جیہڑا نا شٹرنگ لائی کے نا انہاں کی وی ہائٹ پر کیتا نے۔ اس جگہ پر اس ویلے بندے کم کرنے پے۔ اچھا، ہن اس جگہ پر جلنے آں۔ اس سائیڈ اپروں تقریباً کم جیہڑا نا او مکمل ہوئی رہیا ہے اور ادھروں جتنا وی سامان ہے نا، اس کی ہن چانا شروع کرسن اور پھر جیہڑا ضرورت نا سامان ہوئے کرسن، اسی آنسن، کیونکہ اک دو دیواراں جیہڑیاں نا، او رہی گئیاں جنہاں کی ہائٹ پر آنا نے، باقی سارا سامان جیہڑا نا، او اتھوں چائی چھوڑسن، کیونکہ کم جیہڑا نا ادھروں تقریباً ہن فائنل ہوئی گیا ہے۔ اے بالکل ہن اس جگہ پر جتھوں کیمپ آلی سائیڈ پر رستہ جانا ہے، اے سامنے ہے کنکریٹ پلانٹ، اور اس نے بالکل اس سائیڈ پر دوسری پلی نی جیڑی سائیڈ پر دیوار بنتی سی نا، اس کی ہن مزید اچا کیتا جائے۔ السلام علیکم۔ میں کہیا بندے کدھر غائب ہوئے نے؟ بندے اج ادھر آئے ہوئے نے، نواں پروجیکٹ کھولے ہیں۔ بندہ پروجیکٹ ادھر کھولیا سو۔ میں اصل چ آیا ادھروں آنا اسلام گڑھ سائیڈ۔ میں ہن پچھیا، میں کہیا، "یار، اج بندے کونی، اج ادھر دیوار شروع کیتی ہے۔" اے دیکھو جناب، جیڑی اے آلی دیوار سی نا، اس کی مزید ہائٹ دتی ہے نے۔ دیکھو، کنکریٹ بھی اس نی فائنل کر چھڑی ہے نے۔ اس طرح پارلی سائیڈ نے جیڑی، اس دیوار کی بھی مزید اچا کیتا نے۔ جیڑیاں پہلے نارمل دیواراں بنتیاں سن، او بالکل لیول اپر سن، لیکن ہن انہاں کی مزید ہائٹ دئی رہے ہیں، اس سائیڈ اپر بھی اور اس سائیڈ اپر بھی۔ یہ ساری جناب اس سائیڈ نی اپڈیٹ سی، اور اس تو اگے فی الحال جیڑا نا مزید کوئی کم نہیں ہے۔ یہ دوئے سائیڈاں جیڑیاں انہاں مکمل کیتیاں نے، اور اج ہن اس نی جیڑی شٹرنگ ہے نا، پارلی سائیڈ نی شٹرنگ کھولی ہے نے، اور اس نی ہن شٹرنگ جیڑی ہے نا، اسی کھولی چھوڑسن۔ اے سی رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ نی کمپلیٹ اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ ہن میکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیڑی بھی اپڈیٹ ہوئی اس نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تو اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔